تیوگیں ملک ءَ مروچی یوم پاکستان جوش ءُ جذبگ ءَ گوں برجم دارگ بوتگ۔ یوم پاکستان 23 مارچ 1940 ءَ آل انڈیا مسلم لیگ نون ءِ دیوان ءَ منظور بوتگیں قرارداد ءِ یاد ءَ داں کہ ایشی ءِ رژنائی ءَ برصغیر ءِ مسلمان وتی واستہ یک جتائیں وطنے ءِ واہگ چارتگ۔ اے روچ ءِ بندات بنجاہی دارالحکومت ءَ 31 چوش کہ صوبائی دارالحکومت ءَ 21 توپہانی سلامی ءَ چہ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، استیں پالیسیانی گہتری ءِ وسیلہ ءَ معاشی بحالی ءُ وشحالی ءِ واستہ پرعزم انت۔ آئی ءَ گوشتگ، امید انت زرتگیں گامگیجاں چہ ملک ءَ معاشی مھکمی کئیت۔ دومی نیمگ ءَ یوم پاکستان ءِ درگت ءَ تہران ءِ آزادی اسکوائر ءَ پاکستان ءُ ایران ءِ بیرک برز کتگ انت۔ ایشی ءَ ابید صدر پاکستان ءُ مزن وزیر ءَ یوم پاکستان ءِ درگت ءَ کلوہ شنگ کتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءَ گوشتگ، راج دلپروش مہ بیت کہ پاکستان ءَ چہ جنجالاں چہ رکین انت۔ پاکستان اے وہد ءَ بازیں معاشی، چاگردی ءُ سیاسی چیلنجانی آماچ انت۔ گیش بوتگیں آبادی، بے روزگاری ءُ نیزگاریں مستریں چیلنج انت۔ مئے درستانی ذمہ واری انت درستیں جنجالاں ہواری ءَ گوں گیش ءُ گیوار بکنیں۔ گوست ءَ ہم چیلنجانی مقابلہ کتگ، ہمے وڑ ءَ پاکستان ءَ مروچی ہم چیلنجاں چہ کشت کنیں۔ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ، پاکستان ءِ وجود دو قومی نظریہ ءِ سرا جوڑ کنگ بوتگ۔ مروچی پاکستان ءَ درائیں اقلیتاں مکمل حقوق ءُ مذہبی آزادی ہست انت۔ سر وزیر بلوچستان ءَ وتی کلوہ ءَ گوشتگ، پاکستان اسلام ءِ یک مھکمیں قلعہ انت۔ سوراب ءَ 5 سال سرجم بوتگ کہ آئی ءَ ڈسٹرکٹ ءِ درجہ دئیگ بوتگ، بلے انگت ءَ بیت المال کارگس پچ نہ بوتگ۔ دومی نیمگ ءَ نیزگاریں مردمانی واستہ اتکگیں کمکی سامان سرکاری بیت المال ءَ نہ بوگ ءِ سبب ءَ ضلع قلات ءِ حوالہ کنگ بوتگ انت، چہ ایشی ءِ سبب ءَ نیزگاریں مردم پریشان انت۔ کراچی ءِ دمگ بلدیہ اتحاد ٹاؤن ءَ ڈونگی ءِ گیش بوتگیں ویلانی سبب ءَ دمگی مردمانی زہرشانی۔ زہرشانی کنوکاں دگ بند کتگ، چہ ایشی ءِ سبب ءَ ٹریفک ءِ نظام ہم درگوں درگام بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، دمگ ءَ ڈونگی گیش بوتگ، بازیں دکاناں لٹ پل کنگ بوتگ، پولیس ڈونگانی دزگیر کنگ ءَ بے سوب انت۔ کشمور ءَ رمضان ءِ بابرکتیں ماہ ءِ دومی عشرہ ءَ ہم گیس پریشر بیگواہ انت۔ مہلوک ءِ گوشگ انت، گیس پریشر نہ بوگ ءِ سبب ءَ ما گرانیں نیاداں دار زورگ ءُ سوچگ ءَ لاچار ایں۔ سوچگی دار ءِ نیاد ہم آزمان ءَ سر انت۔ فیصل آباد ءَ ناہ ءِ نیاد ہمینچو گیش بوتگ کہ روچگ دار گوں ناہ ءَ دپ بوج ہم کت نہ کناں۔ بازار ءَ دکاناں ناہ گندگ بنت، بلے گراک نیست۔ مہلوک ءِ گوشگ انت، گران نیادی ہمینچو برز شتگ کہ لس مہلوک ءَ ناہ ہم زرت ءُ دپ بوج وارت نہ کنت۔ ہرنائی ءِ دمگ زردآلو ءَ کوئلہ کان ءَ 13 پوریاگرانی بیرانی ویل ءِ ہلاپ ءَ پاکستان ورکر فیڈریشن ءِ نیمگ ءَ پریس کلب ءِ دیم ءَ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، پوریاگر ہچ وڑیں تحفظ دئیگ نہ بیت، چہ ایشی ءِ سبب ءَ پوریاگر بیران باں۔ کشمور گڈو تھانہ ءِ حدود ءَ سیف اللہ محلہ ءَ لوگ ءِ واجہ ءَ وتی لوگ بانک کشتگ۔ رپورٹ ءِ ردا ملزم آصف میرانی ءَ وتی لوگی گٹ چاقو ءِ سرا برتگ ءُ کشتگ۔ ہالانی ردا اے ویل لوگی جنگ ءُ چوپ ءِ سبب ءَ پیش اتکگ۔ ہال سر بوگ ءَ پد گڈو پولیس ویل جاہ ءَ سر بوتگ، لاش دست گپتگ۔ بنجاہی ہزانگ ءِ وزیر اورنگزیب ءَ گوشتگ، پاکستان اے سال ءَ چینی مارکیٹ ءَ 300 ملین ڈالر ءِ پانڈا بانڈز شنگ کنت۔ سرکار درستیں فرضاں بروقت ادا کنت، کلدار ءِ قدر مھکم بیت۔ پاکستان اولی چینی بانڈ ءَ مارکیٹ ءَ بہا کنت۔ میان استمانی جریدہ بلومبرگ ءِ واستہ پاکستان سرکار بنگیج ءَ چہ 25 ءَ چہ 30 کروڑ ڈالر مالیت ءِ پانڈا بانڈ بہا کنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، ریکوڈک منصوبہ بلوچستان ءُ دمگی دیمروی ءِ واستہ گیم چینجرے ثابت بیت۔ بیرک گولڈ کمپنی ڈل ءَ گوں گند ءُ نند ءَ شہباز شریف ءَ گوشتگ کہ ریکوڈک منصوبہ ءَ چہ صوبہ ءِ دیمروی ءُ مہلوک ءِ وشحالی ءِ نوکیں دورے بندات بیت۔ سرکار ءَ ٹیکس ءِ دزی ءَ چہ دارگ ءُ معیشت ءَ دستاویزی جوڑ کنگ ءِ واستہ مزنیں گامے چست کنان ءَ نجی اسکول، کالج، مزنیں اسپتال، جم کلبز ءَ ایف بی are ءِ سافٹ ویئر سسٹم ءَ چہ منسلک کنگ الم قرار داتگ۔ روس ءِ دارالحکومت ماسکو ءَ کنسرٹ ہال ءَ سلاہ بندیں مردمانی تیرگواری ءَ 115 مردم بیران بوتگ، 100 ءِ کچ ءَ ٹپی ہم بوتگ۔ برطانوی ہال رسانک ءِ ردا جدید سلاہاں چہ لیس سئے ارشکار سٹی ہال ءَ پترتگ، تیرگواری ءُ تراک کتگ۔ تراک ءَ چہ کنسرٹ ہال ءَ آس چست بوتگ۔ تراک ءِ سبب ءَ کنسرٹ ہال ءِ چت کپگ ءَ چہ مردم چیر ترتگ اَنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، مشکل وہد ءَ پاکستان روس ءِ ہمکوپگ اِنت۔ شہباز شریف ءَ ماسکو ءَ کروکس ایکسپو سینٹر ءَ تیرگواری ءِ ویل ترندیں لبزاں گوں ایر جتگ، قیمتی جانانی تاوان ءِ سرا بژن درشان کتگ۔ سرجمیں ملک ءَ گران نہادی ءِ شرح ءَ سئے ہپتگاں چہ یکشل ءَ گیشی بوان بوتگ کہ اے چارمی ہپتگ ءَ گران نہادی ءِ زور کم بوتگ۔ ہپتہ وار بنیادانی سرا 1.13 درسد ءِ کمی بوتگ۔